تھیٹر چی یے؟ دومی بہر۔ بندات ءَ کوہنیں یونان تہا روایرتکی تھیٹر ءِ ہیردگ گندگ ءَ کایاں۔ ما اگاں گوستگیں نبشتانک ءِ ہما ہیال کہ تھیٹر چہ مذہبی رسم ءُ رواجاں ردوم گران اے دروشم ءَ رستہ بزیریں، گڑا جستے چست بی کہ اے رسم ءُ رواج چون تھیٹر جوڑ بیتگاں؟ کوہنیں یونان ءَ تھیٹر ءِ یک دیوتائے بیتہ، ڈائنائسس۔ 600 بی سی ءَ ہمے دیوتا ءِ عبادت ءِ ہاترا یونان ءِ لس مہلوک ءَ سوت جتہ۔ اے سوت جنگ ہمے دیوتا ءِ نازینک بیتہ۔ وہد ءِ ہمراہی ءَ مہلوک ءَ ہمے سوتانی ہمراہی ءَ وڑ وڑیں دگہ کار ہم کتہ۔ ناچ یا کہ ایندگہ مارشتانی درشان کنگ ءِ وڑ ءُ پیم بیتگاں ءُ اشاں عملی شکل گپتہ۔ ہمے سوت ءُ اشانی ہمراہی ءَ بیوکیں ایندگہ عملاں تھیٹر ءِ رنگ زرتہ۔ یونانی شہزانت ارسطو ءِ گوشگ ایں کہ ہمے عبادت کنوکاں چہ یکے چہ وتی کٹمب ءَ سستہ ءُ تہنا ہمے کردگاراں کنان بیتگ ءُ ازمکارے جوڑ بیتہ۔ رندا اے ازمکاری پہ ایندگہ مردمانی پیما گندگ آہگ ءِ ہاترا پہ وت پوش ماسک جوڑ کتہ ءُ وڑ وڑیں آواز گوشتہ کہ آ جناورانی بیتگاں۔ ہمے وہدا بنکی ٹریجڈی بندات بیتہ۔ ٹریجڈی ءِ لبز چہ یونان ءِ دو لبز پس ءُ سوت ءَ چہ در اتکہ۔ چہ اشی ءَ اے مارگ بیت کن کہ ہمے پس مذہبی قربانی ءِ بیتگ ءُ سوت مذہبی رسم ءِ کہ ہمے قربانی ءِ وہدا گوشگ بیتہ۔ چہ اشی ءَ گندگ بی کہ تھیٹر ءِ تہا الم مذہبی رسم ءُ رواجانی یک دستے مان۔ پرچا کہ ٹریجڈی ءَ بچارئے، ٹریجڈی ءِ مطلب پس ءُ سوت ایں۔ اشی ءَ چہ اے گندگ ءَ کئیت ایں کہ پس ءُ سوت کہ ہستیں، مذہبی یک ربیتے بیتہ کہ آہاں پس ءِ قربانی کتہ ءُ ہمے قربانی کنگ ءِ ہاترا پدا سوت جتہ ءُ ہمے قربانی ءِ ہمے سین کہ ہستیں، ایشی ءَ پدا تھیٹر رنگ گپتہ۔ ٹریجڈی ءِ لبز کہ ہستیں، چونایا ہمے یونان ءِ پس ءُ سوت ءَ دیما کاری یا کہ پس ءُ سوت ءِ معنی ءَ زیرگ بیتیں۔ تھیٹر اولی رندا یونان ءَ 6 بی سی ای ءَ انسٹیٹیوشنلائز کنگ بی۔ اے وہدا ایتھنز ءِ بادشاہ ءِ واہگ بی کہ آ وتی سرجمیں مہلوک ءَ یکجاہ ءُ یکمشت بکن۔ ہمے ہاترا آ یک میڑہ ئے ٹہینی۔ اے میڑہ ءَ دیوتا ڈائناسس ءِ نام ءَ کنت ایں۔ آئی ءِ مستریں سبب اے بی کہ آ جیڑی کہ اے میڑہ چہ آئی ءِ مہلوک ءَ یکجاہ بیگ ءِ واسطہ مزنیں پائدہ ئے بیت کن۔ اے میڑہ کہ 530 بی سی ای ءَ بندات بی، ایشی تہا تھیٹر ءِ مقابلہ کنائینگ باں۔ چوشکہ ڈائنائسس کہ ہستیں آ تھیٹر ءِ خدا ایں، ہمے واسطہ اے میڑہ ہم ڈائنائسس ءِ نام ءَ کنگ بیتیں۔ ءُ تھیٹر ءِ کسمانکانی دروشم ءَ اے پیش دارگ باں کہ ایتھنز پہ ایتھنز ءِ مہلوک ءَ چنچو ارزشت داری۔ اے تھیٹرانی تہا ہمے پیش دارگ بی کہ ایتھنز ءِ ارزشت لس مہلوک ءِ تہا چی ایں ءُ چون ایتھنز ءِ بامرداں پہ ایشی رکینگ ءَ جنگ کتہ ءُ وتی ساہ قربان کتگاں۔ اے میڑہ ءِ تہ ءَ اے تھیٹر مقابلہ یک پراہ ءُ شاہگانیں میدانی ءَ باں کہ اشانی چارگ ءِ ہاترا آ وہدا 14,000 ءَ چہ گیش مہلوک کئیت ایں۔ وہدے 480 بی سی ءَ کسمانک ءِ تہا کامیڈی ہوار کنگ بی، گڑا کسمانک ءِ سیمسر کہ ہستاں پراہتر باں۔ اے وہد ءِ کسمانک نویس پہ وتی ہاترا شہر ءَ چہ ہنچیں مردم درگیجاں کہ آہاں اشانی مالی کمک کت بکناں، پرچا کہ اے وہد ءَ کسمانکانی تہا تہنا یک نبشتہ کارے نہ بی، بلکیں یک سوجکارے، یک کمپوزرے، یک ڈیزائنرے ہم ہوار بی گوں۔ آ سرجمیں ازباب ہم گون بنت گوں کہ پہ تھیٹر ءِ پیش دارگ ءَ المی آں۔ ءُ اے سرجمینانی فائنانس کنگ ءِ واسطہ یک ہنچیں مردمے ءِ ضرورت ہم بیت ایں کہ اے فائنانس ءَ سگت بکن۔ اے وہدا کسمانکانی تہ ءِ ازمکار سئے ءَ چہ گیش نہ بیتگاں۔ ءُ اے وہدا تھیٹر گیشتر ہنچیں جاہاں بیتہ کہ آ پراہ ءُ شاہگان بیتگاں ءُ سک باز مزن بیتگاں ءُ اشاں گیش ءَ چہ گیش مردم جاہ کتہ۔ اے وہد ءِ تھیٹر ءِ تہا یک اسٹیجے بیتہ کہ آئی سرا ازمکاراں وتی ازم پیش داشتگ۔ اسٹیج ءِ پشتی نیمگا ساز ءُ آوازانی ازباب بیتگاں ءُ اسٹیج ءِ میان ءَ ڈائنائسس ءِ یات کنگ ءِ ہاترا یا کہ آئی ءِ پیش دارگ ءِ ہاترا یک مزنیں سنگے ایر کنگ بیتہ کہ آئی ءَ تائمیل گوشگ بیتہ۔ اسٹیج کہ ہستیں، اسٹیج ءِ یک برزی طبقے ہم بیتہ۔ و اے برزی تبک کہ ہستیں ہما ازمکارانی واسطہ بیتگ کہ آہاں ہمے برزی تبکا وتی ماسک بدل کتگاں۔ چوشکہ ازمکار کہ بیتگاں، ازمکاراں وتی دگہ مردم گندگ آیگ ءِ ہاترا ماسک استعمال کتا، نی آہاں وتی ماسک بدل کنگ ءِ ہاترا پردہ ءِ پشتا روگی بیتا۔ گڑا اے پردہ کہ ہستیں اسٹیج ءِ برزی تبکے بیتا، اسٹیج دو تبکا بیتگاں۔ اسٹیج سرا آیگ ءِ دو یا سئے راہ بیتگاں کہ اشاں پیروڈی گوشاں۔ اسکینی کہ ہما تبکیں کہ اودا ازمکاراں وتی ماسک بدل کتگاں، آئی ءِ برزا دگہ یک جاگہے ہم بیتا کہ آئی تہا دگہ یک ازمکارے لوجان کنگ بیتا کہ آئی ازمکارا خدا ریپرزینٹ کتا۔ اے ازمکار کہ ہستیں ڈیوس ایکس مشین ہم گوشتگے یا کہ گاڈ ان اے مشین ہم گوشگ بیتا۔ ادا اے گپ بیت کاں، اے گپ جست بیت کاں کہ مردماں بیت کاں اے گپ مردماں نگیگ بکاں کہ یک کسمانک نویسی ءَ وتی کسمانک تہا ہدا ءِ پیش دارگ ءِ حاجت چیا بیتا؟ ہدا اے واسطہ پہ کسمانک ءَ ہژدری بیتا کہ یونان ءَ اے وہدا ہرچ کاری ءِ باپشتا یک ہدائی ءِ رضا گون بیتا۔ و وہدے چاگردی جیڑہانی سرا کسمانکے پیش دارگ بیتا، گڑا آ کسمانک ءِ تہا الم یک ہنچیں چیزے یا کارے ہم بیتا کہ انسان ءِ وسا ڈن بیتا۔ ہمے ہاترا ہدا کسمانک تہا بیتا۔ ہدا کسمانک تہا ہما بامرد بیتا کہ آئی ءَ انسان ءِ ہنچیں جنجال ہلاس کتگاں کہ لس انسان ءِ وسا ڈن بیتگاں۔ کسمانکاں راستیں رنگی ءَ پیش دارگ ءِ ہاترا ازمکارانی دیمانی سرا گیشتر ماسک پر بیتا و آہانی پچ و پوشاک ہم ہنچیں بیتگاں کہ آہانی کردارا چہ گیشا چہ گیش پدر بکناں۔ تھیٹر ءِ ہمے میڑہ ءَ تھیٹر سک باز نامدار کتا۔ و ایتھنز ءَ وہدے کہ اولی رندا اے میڑہ کنگ باں، اشی ءَ رند تھیٹر سک باز مشہور بیان بی، سک باز نامدار بیتیں۔ ہمے وہدا ٹریجڈی وتی گولڈن ایج ءَ رسی۔ وہدے کہ ٹریجڈی وتی گولڈن ایج ءَ بندات کن، گڑا اولی رندا اسکلیز، سوفیکلیز اور یوریپیڈیز کہ ہستاں، اے وڑیں کسمانک نویس وتی کسمانک نویسانی ہمراہی ءَ ٹریجڈی ءَ ردوم دیان کناں۔ مروچی نبشتہ کارانی نبشتہ کتگیں گیشتریں کسمانک کہ ہستاں گاراں، دنیا ءِ تہا گندگ نہ باں۔ ایشی مستریں سبب اش انت کہ آ وہدا ہرچ ٹیم ءَ جنگ و چوپ بیتا۔ و یک بادشاہی ءَ وہدے کہ یک جنگے کتا، گڑا اے جنگ کنگا رند آئی ءَ ہمے شکست داتگیں شہر ءِ سرجمیں کتابجاہ مانداشتگاں۔ ہمے کتابجاہانی ماندارگ ءِ سبب ءَ اے سرجمیں چیز ہم گار بیان بیتگاں۔ اسکلیز ءِ نبشتہ کتگیں 90 کسمانکانی تہا تہنا ہپت پش کپتا۔ سوفیکلیز ءِ نبشتہ کتگیں 120 کسمانکانی تہا مروچی تہنا ہپت دست کپی۔ و یوریپیڈیز ءِ نبشتہ کتگیں 92 کسمانک تہا تہنا 19 گندگا کئیت۔ ہستیں وہدا اگاں اے مردمانی کسمانک پشت بہ کپتیناں، گڑا تھیٹر ءَ مزنیں پائدگے رستگا، پرچا کہ مروچی ہم آہانی نبشتہ کتگیں کسمانکانی مٹ و بدل انگتا نبیسگ نہ بیتا۔ و مرچی وہدا گیشتر کسمانک چہ ہمے کسمانکانی تکنیک و تبا چہ اثرمنداں۔ اے سئیں نبشتہ کارانی کسمانک گیشتر چاگردی جیڑہانی سرا بیتگاں و مہلوک و مچی ءِ مستریں واہگ ہمے بیتا کہ آ چہ اے کسمانکانی روژنائی ءَ چاگرد ءَ جوانتریں وڑی ءَ سرپد بہ بی۔ اے کسمانکانی اثر ارسطو ءِ نبشتگیں کتاب پولیٹکس ءِ تہا ہم گندگا کئے۔ ارسطو ءِ نزا اے کسمانکاں ناسرپدیں چاگرد ءَ مزنیں سرپدی یے داتگ۔ ارسطو ءَ ٹریجڈی ءِ بابت ءَ گوشتگ کہ اے بنی آدم ءِ کتارسزانی کشگ ءِ مستریں سبب انت۔ کتارسز ءِ لبزی مانا کہ ہستیں پروگیشن انت کہ ایشی ءِ بزانت روح ءِ پاکی انت۔ ارسطو ءِ نزا انسان ءِ رحم و ترس ءِ مارشت آئی ءِ روح ءِ پاک کنگ ءِ سبب انت و کتارسزاں کہ ڈن ءَ درآیگ لوٹاں۔ پدا انسان ہمے کتارسزانی باپشت ءَ وتی چاگرد ءِ جیڑہانی سرا گپ جنگ ءِ ہمت ءَ کن و ہمے جیڑہ کہ چاگرد ءَ تاوان دیاں آہانی سرا گپ و تران بی و لس مہلوک کہ آہاں سرپد بی، گڑا آہانی ہلاس کنگ ءِ جہد ءَ کن۔ ارسطو ءِ نزا کسمانک جیڑگ پرمائی و جیڑگ کتارسز ودی کناں و کتارسز بدل بیگ ءِ مستریں اوزاراں۔ اے وہد ءَ ہرچ کسمانکے کہ پیش دارگ بیتا، آ گیشتر ہمے جیڑہاں ریپریزنٹ کنگ بیتا۔ اے وہد ءَ تنقیدی کسمانک ہم پیش دارگ بیتا، مزاحیہ کسمانک ہم پیش دارگ بیتا، و تھیٹر تہا آ وڑیں کسمانک ہم پیش دارگ بیتگاں کہ ہسٹری سرا بیسڈ کناں۔ اے کسمانکانی پیش دارگ ءِ مستریں سبب اے بیتا کہ چہ اے کسمانکاں چہ لس مہلوک کہ ہستیں یک سبکے بزیری۔ و وہدے لس مہلوک کہ یک سبکے زیری، گڑا آ پدا ہمے سبک ءَ وتی چاگرد ءَ امپلیمنٹ کت کن، وتی چاگرد ءِ بدل کنگ ءِ مستریں سبب جوڑ بیت کن۔ دیم رندا گڑا سیمی بہر ءَ ما چاریں کہ ارسطو ءَ اے کسمانک و اے ٹریجڈی چون چارتگاں۔ منتوار۔